وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد فصل في بيان الأحداث حدث يالك يوشو يفصل أيوة فصل كان عشر كنا ما نيجي نقدر عشر كي تضبط أو نكمل عشرة ديني متن سفينة النجاة سفينة السراني قيدونا إن شاء الله في بيان الأحداث حدث يالك الدايوشو يفصل إيه حدث كما إراينا أمر اعتباري يقوم بالأعضاء يمنع من صحة الصلاة حيث لا مرخصة أمر اعتباري إراس حدث كويسلانتو والله أرغم إيه لانكون ويسايز برتي ويسلانتي باتن إيه والله أرغم إيه لكن هو حدث وصو أما هندر بيلين أرغي شريدا أرغاسي لكن إني ويسين قبنا وصو محدث إيه صلاة انتك ذكرن إلا أصدن مرلمات كويسايز لكن ما هو الحدث هو بلكر الحدث هو أمر اعتباري يلد أمر كاسو يقوم بالأعضاء حبناك قموا أمر كاسو يمنع ريبو من صحة الصلاة صلاة أنسهو جين ريبو حيث لا مرخصة هو بوالرخصة يوم انجرن وما يكمل فاق ديد دهوريني بي عربة وايتي ميلو لكي حبسي بي عري لكي انديدي أدين ويسلانا يتسالة دينا قالي سي ويلاسي أنا متوك دا إراسي صلاة سيكين قوة بطل انتوك والتوك دا لحدوك أنا هو بيه رؤى معرحة لها نغاس مرخصة لها رمي رخصة لها لما دي بواي بالله تماي توك دا سليم الداس واي هاي لكن هدو صلاة دا نغاس لكن ستر العورة هدين مرضي إيوالاس واي تران تا توك دا هدوك را دا لما لها نغاو taas adiga tii dharaanta aad tuugti adiga is dhaaftay lay biswe laakin tan weysilaan oo faagid duhureen aad ku tuugti maaha wal hanagay taas marka hadafka usuba fasalkan fasalki higi yani sheena doon hadafka meelin qaybiyay saddex qaybo hadathul asghar hadathul awsat hadathul akbar hadath yaraaga kan dhaada ee kan weynaga hadii yaraagi anta ninka sheega fadahay معنى ولي ويساد اللي برياي ما أوجب الولوء وأنا متن إهام بني شأن دون أساس جيدة نواقض الولوء ويساد وحيابها برياء أربعة أشياء أفر ولها كوجوان أي أحد هذه الأشياء أفرت نون إن لها ويساد ما داسي برياء سماء هو بكور لكوهل من درمي ديال لكوهل ما يحبر أجنبي أي تابتي كو هو بلهل ويساده براس ما افرت بلس لهل شرط ما شارع فيره لكن سو بيها اربعه اشياء مركو يسري اي احد هذه الاشياء افرت كو جو ويسد بريو ما افرت اما لما لسله شرط ما هو كو لو كو هله ويسلانا ات ويسايس افرت هدن ان كوي دونن مكجر فير هلب جيل او لا ام dada ma jaray sambuus kun hoob sambuus sambuus kun soo jeey ma ee geelahay arag weysay insha sax way toosan yahay hoob sahay sid hilib geel weysay buriye madabkii jeey ma haysto ha un la an dhah galo afarije in galo laakin annin hoob hilib geel ama tukido ay aragda i dhaafadeen hayn faraayto sababtoo ah ma in ka jaro hada fiirib weysada afar walaada buriyaas ya dil shaafici waylan kun hilib geel oo la aama afartu ma kelaas ma ba ka jarto marka aniga in qofsatay hoban hilib geel ahmaan tukido aragda in farfaraayto adeen adeen weysaysay ma ka haysto adeen madhabka way marka Soomaalida hadii lam walaaji lam dhaaf lahayn dhibaato ma dhil lahayn nawaqilul wuluu weysaado waxyaabaha buriyaaw arbaatu ashyaa afar walhaad koojow yalad al awwalu kan hora al kharijju ki habahi way wa masaladan ijmaac way أي مدة دون مسلك أبان تان من أحد السبيلين لم يد جد كوشة ولا حق بهي من قبلين حق بهي فرجي هجي أو دبرين دبدي هجي ولا حق بهي ريح الأول الخارج وريح والخارج ذك بدل وبدل المرفوع ما له رأي مرفوع ما هنا الأول الخارج وريح ويده هجك بدل نفتي
oo maaragtay ee kaadidii iyo haarkii iyo dhiigii iyo goryaankii iyo walamadeewan danka wal haar hayo kaalay fadheeday hoob sare fadheediba fututu goryaan leeyb wal kale mahayo way seeda burti yelene horta dabado walmaha ka banay wali haado baha way seeda burti leeyo marka mas'aladan may ogaadase al kharij min ahadis sabilayn ijma'u aimada oo dhon isla qaban imaam shafi'i wa ghayru min al a'imma oo balamadu meelad wal hakabo holankii weysaada gabi labadii ismeelo to kumada lamada bashar dambe koojo min ahad yak le fiirad matanaga safiina koojo hoob wal hakabaha wala yo hay neefaade rixdi ama hi haade rixdi geyrshe mu'taad haade wal hortaba ba baha jari har ikaade ama geyru mu'taad oo kalena dhig oo kale fadheede blanka har erib dhig le ba qulqul dhiig horta ma baajan laakiin geek ma banay ha way saada burti leeylanu kaadi ariib maalay bagulgulahay ta kaada malab way saada burti leeyraan illa almaniya tangle hakareb minidi ma hanay mini way si buriyaas ha minida ho way si buriina ho biya habatoon qubaysa waajib ah sun qubaysna salaad ma ka ansahaaso way saadiyade may ku turunta leer inta saarant مثلا لانك مني هكباتي كويل بمجرد النظر او الفكري ميلو فدي هو اللي يسحل اي حقوبة ديا مسك انت عجالة دريد النغي ولا قليه تتوي فوت فوت هدن هباتي وسم ميلو سم مسايد كيس كوسم فدي فكري ولا ايها فوفيق ماها ويسادة مبروني لنا لكن هقو ويسادة مسؤولو قال هقو ويسادة قويسة واجب كيه ويسادو ماي تراسة مات أنا أقول ويسن هو بيمارتي قرآن عن آخر يكرن أنت كده كرن واني ويسك أبت فايدة دي ما يتلري فايدة دي واي بوا لانكو هو بوس قبو ويسدو همار نهين إني ويسا يسدو هاي ويسد يدا هاي تيا كمارا ماس أما هديك كلا لما ذا محل جنابي دي نيري هور مريس ولا يدون كمارا ماس ما يلي ويلاس يقول كله قلنتا كدوب داس gobo sidaas galnyaa laakiin duub nimba meelin hore anta bada ala galanta keen duubantaba way si kala magnaqadaas tukidaas leh way saadate u tii hor minid kor ala qabtay haana sa faa'iidiye waa yahay may kala jiray khilaaf ajir lanka uu soo weysilaan ee hoob janaabo min kooyt janaabo kafal ghusl ala al madhhabi wal irajir khilafak jar matanaga min hayat kan kaseedo doona wab ilaahi ne deersi aba weysi laan e janaab ho ka gal dhaweeski janaabada bakki filan weysi kal man baahniidi laakin ala al madhhabi khilaf wal suuradan hadduun roogna aba weysi qabtale ho minaha koobat ala al madhhabi majarta kafal ghusl jazman jazman taasna faa'ido weeyaan khilaf no ma hakin ka dhawaan antaasu faa'ide ma wal kale ya faa'ide isminna وَيَهَيْ الْخَارِجُ كِي هَبَّهَيْ مِنْ أَحَدِ السَّبِيلَيْنِ لَمِدِي جِدْكُ وَشُهِ جَيْكِي هَكَبَّهَيْ وَيْ مِنْ قُبُلِنْ هَكَبَّهَيْ أَوْ دُبُرِنْ هَكَبَّهَيْ وَيْ رِيحٌ نَفْتِ وَيْ أَوْ أَمَسْمَ غَيْرُ غَيْرُ الرِّيحِ نَفْتِ غَيْرْشَ أبو هريرة رضي الله عنه عن الحدث الورسدي ما هو الحدث الذي أبو هريرة هو سفيري هذا وسئلة أبو هريرة رضي الله عنه عن الحدث فقال ما رأي فساء وي أو ضراد فساء انت معنا ويبوا بوستو او لانك بالا فدي اورجيلي هكا غالو اردي بوسيز ما بلين ديغانا كوشلي هسي اي اد اورجيلي هكا غالو فساء ولا ري وي سادو كبر اي كبراس او لورا دونا تان سود كلو بررك دي ولا وابلي ديغو تي ها تو باد هورتا نيف ما سوداي توي اي سوداي ني وي سيد كبراس الا المنيا إلا المنية ما يبوا مني الشخص نفسه الخارج منه أول مرة وفكم مني ديسي أو ما رأيتي وسها كبتي وأنا توكد أمهوري تنها كبتي تاسا ويسي أمهوريان لا ما يبهي مني دي أدها كبتي يا ميلو كشبتي ويسي ويسي تي توكتي
منيدي تا قاعد هادن جيدك ابتسى شلفي دي كنك دي هادن كيدا كنك دي مرلا ما هذا منيدي هبتي ويس هذا براسة تاس تان إلا المني مني ويسي مبوري ياسر لي ما دي كوبت أدا كو بحاس لي لكن واد كنك ستو مرلا ما هذا نغت ويس هذا كو براسة لكن كو بيس مكي واجب أو ديا لكن ويس هذا كو براسة دي ويس برولي هايني أغدا الثاني كان لمات او ماركتي ويسادي برياو زوال العقل دمركي او زورو واي اي تمييز واي والشل صعوكي اي نزورو بالنوم هندرم سبب تيك زورو واي او غيره غير النوم هندرم غير شاك زورو جنون واي لانكي ويسادي قبي هين واو باري كركب جمي واو الهيري هذا حمير سيدي أرو ويسادة برتير ما يقول هذا وعالتيا لنا هذا جنون لغتي ويسادة سيولي لي ويسادة برتير أما أو غيره غير النومي سيد جنون إيو إغمه أو كلا أيا ويسادة كبرا سيدة اللان لان كوب هندر عقل جيزولي أدي بكتا مير من الله فسو دب دبا ديغا سيو ها هذا لو هو بالله حكيه بلو أثاد ميل هايتي ماي ميل هذا فادي ولم ألان ولم بولنك لك هندر هاي هندرتي ويسايسو لنا مدبتا شافعي ده ليس قبت هندر مدى برياس لكن اي مدى مي لين دات كمدى مي لين هندر مدى ويسي مبرياس لانك هندر اي هو فضاو كارو ده وانا سلا جس نتوك ده اكي لين ورطا عمد دو ده والا كبا ياد ديگا سيما ويسايسو ده قبل اي كارا انفر غلطو اسو دافو لما مدهب تسو زوال العقل عقل زولو شوي بالنوم هندرمي اينو كزول او غيره غير النوم هندرمي غير جا اينو كزول كالجنون والاغماء الا نوم قاعد لانكي فد يي هندرمي دي سما هنه ممكن اون سفيل مكان يي مقعده بريدس مقعد كلكن شيغاي ميل اد فديدو مارتي ما ميل اد كفديدس بريدتي ذا وهذا فلاس بريد مكفر هذا سو ما قعد ككيد أول أو مكاني من الأرض مكاني من الأرض ما إلى جار مجرورك ممكن كتعلو جسند فعل كتعلو من الأرض مكاني لكن لما شرد يا لشرد يا لري لانك ما دي بريد سفيل وصلولك مكاني فاس كهندر فدك كتابك كسوك الأولاب كهذا سن في الإيران بدن أو سوك الأسن فدك فاس كهندر ويزايز مبراس لكن لم شرد لرا الا يكون ان سنهان سمينا جدا لن او ايلي ايلي فول ان ايلي لن كاس ولي هك باي ولي كلا مؤبا سو دون تشرو فوسيد او كلو كاس او سن فد ودان هذا ويسه هو هندر ويسه براس الا يكون سمينا جدا الا فدين همي كلا شرد هدن والله يكون هزيلا جدا هدن ساسوكل كلاي آت أو إير إيه بريدي باللما ذا لف هذا ما هو الكلام اللي ب أو شل في ذي تبى تاز ولا هبا ولا قالوا زي هذا كره مرك فولن آت إنينهان فولن أوس كأيلين إنينهان هو بس كهون دور لان هذا وسيس بس كهون دور ويسالس مبراس هبلا ولا أجمع كات كوي لإيران كاس واي هاي زوال العقل بالنوم مركل اللي نبيالك إلهي مكجران بنوم إي في غير الأنبياء شرف رياض عليهم السلام نبيالك إلهي مكجران يو نبيالك هو بهندران هكان يو توك دايان لي سوف تاوي هندر مديو هنطول لي ماي قلبجو آدي هنجيديو ولن وحيب سوها يديار بوا قلبجو إني هندر مديو ويسي برياسون حديث كنبغي أسالان هوس فيري لبغي الله مري العينان لما ذهن دوت وكا السهي دبا ذي معركتي حرجيو دبا ذا هذا كتلو جسنو كهيرن بي لما ذهن دوت يو واردي هيا فإذا نامت العينان لما ذهن دوت هو بهندران استدلق الوكا حرجي فرمي فيد ولي حباه ولي كلا دو دي فيد انت مداس ما يحباه ما يكلا ما الأقوى
فيد نبغي إلهي مري فمان ناما حد بلان كي هندرو فاليا تودا يويس قاعد الله يبغى ما يقول ده بدي هذا كي مسايتي كيرنا ايتي ما هين روها هين روغي هندرو ما اها ولي هباي ولي كلمة الأك أو بعد هندرو تو هذا حقت ويس قاعد الله ويهي رواه أبو داود وابن ماجة ولب وحسنه العلامة الألباني رحمه الله بنوم نكزول أو غيره غير النوم إلا نوم قاعد لنك فيديه هندر مديس أو ممكنين مكانيي مقعده مكان في الدجي ميلو سكفر إذا بريدي إيو ميلو جيوا من الأرض أرلد هجي إينا مكانيي وان ميلو سفدي أرلد كنشا ميلو سفدي إينا مكانيي وان الثالث كان سدهات التقاء بشرتي رجل وامرأة مجل إيو بلان لمدي يو قبل إن كل ما وي رجل كاسيو امرأة سو كبيرين لمدي يو بوين قد يالان هاين أجنبيين أو هدن أجنبي شلع إسجور سدو قران أجنبيين ساسل كبيرين ديا لما ما يكره ما يحبرت أجنبي أو إتاكي ورسى غرس تيو أجنبي كين غاين هذا غرس تيو كرته ولا لا غرس تيو كرته ولا لا هذا أجنبي مكوي هو تاب تويسي مكوي بري أي ساسا لكويل لازم ما يحبرت أجنبي أو إتاكي هارانو إتلا حتى ما ديرونا مدول بها هذا فدي حبرت حلال كين هذا جه حلال كين كويلي لكن أجنبي كويت سهذا كين كوبدي هو بي أجنبي غاين ويا هاي مركب ولا ولا اسكال الله بهاي مسائل ولا اسكال ده في جي اي لوين ولا هلش الميرو يسري ابو شيخ الصدوق ابي شيخ الصدوق ولا اسكال ولا ولا نو ولا اسكال بري جي هاي التقاء بشرتي رجل وامرأة بلا ما يو رجل لم يو قبل اوكل ما واي بلا ما يتاس يو رجل كاسو كبيرين عيالا هاي نوبين ودان غارين اما هير يو لك اشتهي او تن حبرون ملك فاد أما لانكم وصون مجل نمل كفدا هير كاس ديرن على فداد أجنبي ييني أو هادن أجنبي شل هادك إنس قبضة على كويل من غير حائل حجاب لانن استابدين تاسه ويسا هذا كبرا سوا شافعي دي السقبت لكن مسألة ده ومسألة خلافية ومعروف من لدن الصحابة واغي أصحابة الله كبير الله أيسك خلافي ابن عمر عالم كي جليل كي هذا أقد إيو ابن عباس أو حبر هذه الأمة بقى أو لا مستم النساء لسك هايسر ابن عباس ما رأيه لا مستم النساء جماعة إلا حبرت هذا كحبر ويسوتو هذا كحبر ويسوت ما هنا تتعب شو ولب مكوبر يا شو قب أي مد قارس هذا كتابة بلان هو لتعب ويسوت مكوبر يا أي مد قارس كتابة ما يبقى بقى ابن عباس هذا ساسا إري ابن عمر نمر يسونه لا مستم النساء تاب شدة آدي أول كبيري هم بلان ساد أن تاب تو أجنبي هذا تاب تو ويس هذا براس لما ده بو دليل القرآن كه ولن هلا تاب شدة مرمي نقداسه قال ماذا أن يكون لغلام ولم يمسسني بشر ما هنا أي مريم مقل مئة تابن ما أنا مئة لكل نوع تاب شو جماعة القرآن قال لك هلا إيه تابشو آدي أنا هذا القرآن قال لك فلمسوه بأيديهم أين فلمسوه تابضانو بأيديهم كجمع عن ولا أركر أي دس مناجم ما الأركر تابش آدي أول لما دي سحابي ساسا كشل تبين كان لما يلقوا ذرهم قال ما كان تابش آدي أي مدي إن ميلا شل رهن يون مثلا سدون داوي كورن مرك كان سحنا كان قال دنا أركرنا مايا تي هذا مداس غور داسو كتابه دي هلو كورت شيخنا دان خلاص تاس كد دغ تا تان كلنا لان كي وسون شيخن هايو كتابه دي هاي سد وسونو كد دغ لان كي بلامي اجنبي وسو هدلي تابدا دو فيرياس مان ان ويسايسن مذهب كلا قال مكيري دو كورتو لكن هي ويس لام بو ادورودا ويس لام بو التقاء بشرتي رجل وامراتين بو ارو بلان ريتا ده تابدا اني بقرا تابتا يا وان امام انا تفراس ان هبك كوسيد هو يسمى قبو رضا التقاء بشرة تي شرطة يعني شروط أو شنء يا كتاب كشيء يا هدي هذا هاي سنت شرها صفحة تضبط تضبطنا
وحاسلوا أن اللمس الناقض بشروط خمسة أرغيت بقى تضباطن أحد أن يكون بين مختلفي ذكورة وأنوثة لبقى فورتين مجيل إبلان إسك خلاف سمرت تتيو إني هذا ولا مجال تابت ويسيد بريو مجيل إبلان إني شال هاتان لنكو مجيل إيه لنكو مجيل إيه تابتي أما بلا ميتو تابتي ويسيمكو بريو ثانيها أن يكون بالبشرة بشرة تايا لفادي قبلك دون الشعر والسن والظفر فلا نقل بشيء منها هو بلا ميت أجنبي جاء مركز تاب بذا هاي تويس هذا تاب بذا ويس هذا كبراس قبل جي ما غار جي إني هذا تاب توي هديت تموج اللي هذا تاب الكتير اللي هذا تاب أما الدود اللي هذا سن كتاب ويس ما كبراس وي متنه ولا زون شيء هذا بشرة تي أكيد قبل اللي فده ما يتن إيو الكت إيو مايا وده دو ماي لراي عالم هاي علم دي هرس ومارد كمثل هاي طبعا قرد أسان قال شيء عمر فاروق صاحب التفسير معروف ما أو شيء عالم هاي لكن هرنا مالن دكسو قرانا هذا جر شاب سلطان قال لراي وسو دكسي في اليو هذا علم نما مكين نمن بأسلي يبلا ما يسوق رابي إين شيخ تنقل هاي اللي رمالك يا مدرج إيتابات وراه ويصير إنك بريدو أو ديره ورا الله بيرتين معلمه ولمكي على ألين جاهلة هاي تيماي تنقلتها بدي ويسوق بريسير ما رونتي هو تهدي أدي بارعاي تبشرة تي على فدا أما لو فورا إبرك هاي تيماي متوه روب تيماي ساسا ولمي ورسدي أريتو جيك سي أرتاي ولما الله يسدي رونتي هو نر أريتي بكر رويتي دكسي لو كي لين ويري كويا أري أروك دكسي هو أكو أنت على داري أنا هداهر نم إنجيلي عالم أنا وش عمر فاروق أو شيء ويف واي هاي كو ما يكلا شرطة إيه أن يكون بدون حائل هدن حائل بغير حائل ولا نوم متنا شيء هاي فلا نقل ما رتي بحائل فلو كان بحائل ولو رقيقا فلا نقل ولو رقيقا ما تسيير كان هدون كان عدل كلام ورنا كان عدل سيير كاسدي كل قبض تعتوي سادة مبرر وأنا خفيف أقدر ولو خفيف بعض هائل لا تمك جرو ها ويسمك مبرر لكن تحسن معنا جم أد بلا ما النبي هو بعد السلام أنت أمام هذا أنصار تأثيره إنك تنتين والجرم أتاس لا الله هو هذا بدينك أو يدو لتون كرك جر استعبتهن الكويد معي كر أنصار ويتاس أهل قادنة والجرم أتاس بالغ أمي يوجا ونوهر برنيول يرغني مركا هرتيس الجرن لانكمي ديا شيخو أبو شو إيوا مرتي أردي بادي دي تنكو كويا غرنيوري كوي أرو شيخو كانو كوي حسلام أنا حبها ونرى تلن يردي يرحن نمر شيخ يانسين ونو شيخ اللي ورسدانو ببلانغا كوي تي أخوان جيه دي كيور جلباب كوي مجر اسم مهدين دولي دي سياد برا غربسار كو خفيف اي بلانتا كاغاس اسم مدارد أوفاي لها تليها دوغو تينا نصيب اللتين غربسار كي خفيف كو هاي تيا بلانتي سارتي garantiya garbasaar ki saarat sheekh iyo galanti sida ee wa salaami hadana wal shumi afkeen inta la saara hada hegal wal saaro bay tare afki ba hadan galanti sheekh fuule urid ko solal balantu meelana may kan ma in saara raay to hadana shumiya sheekh bal shumiya hadan marka walaagas wal jar meeg ka tintin habar ajnabi ko e abtaga dhaloy inaada dhaloy assalamu alaykum lay dhe hob galan kiin faala hawlo dhe reele ka ba ما ريتي أبتغي أك أبا ويو أبا آخر كين دونو تنا الدنيا لو ملك جيه كفيس هذه دو فضاي تي ويا شرطة أفراد أي بلغة كل منهما حد الكبر يقينا هرتري هبرت مركي ويس هذه سكبر يا يانك كاس إني تبر قالنا هير لك إشتي يو إنه يصدير شرطة شنات عدم المحرمية محرم نما أولو ويو كان شنات أرجع تي محرم أي لأره horti meelum eedan fiiri may habartay harango eeta anta la anta leh habartay ona taabada may ada haram ko ewad hay habartay harango eeta er korteed waa shan u nugbakin hayte sekan dalo hayto haram ko eeta
ويكون تحريمها على التأبيد هارم نمدي أن ولغا بي هارم كو إتوى بسبب مباح سبب لبنية هارم كو لا لاحترامها ويا لاحترامها لا لاحترامها يا سينغور أما لاحترامها لا سينغوري لاحترامها يا احترام وجه درادي أنا حارم كنغتي ولا لعارض عارض أو هدرس درادس أنا حارم أنك هاين عارض كاسو يزولو أو نهل زولو له ويكون تحريم على التأبيد يا كوبانة مركلي لي ما بهي هبرتا أبت ولا لي هذه هبرتو هذه سلنور هذا جاء تيال لا تنت تنا هذا قبت حارم كويت هو تنا هذا فرت أما كورت لمت غورس ذكر تاز ويسي كوبري أس ولا لي ويسي كوبري على التأبيد ما تنا قبوا جل حارم كات كو ويك أري هدنا بسبب مباح سبب لبناي ملا عندي هبرت للي عاني زني كتونتي مرقاتنا وايت هذه هذه دتين اللي عانى مري كتابوا اللي عانى من يكوي دون أبو شجاع ملا عنا ذا سوبر مادية مربى هذه إس اللي عانى تان جوري جدا بحلال مكين إيه لكن بسبب مباهم بقى زني ذا كتونتي سوتي حارن هذا كل اللي عانى حارن كوكنا غير تاسني ويسي كوبرياس لاحترامها يعني حارن كنا غتي لأري ما يبهي زوجات النبي صلى الله عليه وسلم حاسس كدابا محمد حاسس كدابا هارنغا نو يوم ما يوالي أهيال كينو وأزواجه أمهاتكم أيوه أمنا عائشة تنري هذه مرنة أمنا خديجة سهوة هو يوه لكن هارنغ نغشير ووي بوا احترام كدابا درادس حتى لن نبئ نبي إيسي آخر زمان هدري دوني من بنا زوجات النبي أتلعن نبي مدو شعب هذه إسكداف أتلعن نبي من بنا لكن هو الكتاب هذا بلانته نبغي نقول سيدة بروه سيدة تحريم جو ويب احترام كنا محمد ساسا حرام كنا ذي مرك محرم كو ولا غسل لإرة من حرم النكاحها يا محرم لإرة محرم نهاية نتن هذا تعب ضاي من غير حائل حجاب لعنة إن الاستعب ذن يا ويسيدة كبروه سو الرابع كان فرات ويسيدة كبروه سو ما سو أول الآدمي بن آدمك فرجج إلا تعبدو آدمي واد إله يريسوك هذا أدلي على ذي أم الكجر يريسوك أصحاب غير جاد تعبت ويزاد براسل أرتي بن آدم ما هالك لي ولا ها ويزاد برت لي كذا أو أما سمع حلقة الدبري الدبري الآدمي بن آدمك الدبري ها ميل الدبر كوريك تريس معنا ميل مركي أو سهرة هذا كورنا ما تها أروس ما الكارير سفيه عن يورو كإراز كان يورو تدا سو ميل اللي شيء هذا هو يدب هذا في دنت هذا ميل أن تابنا سترتي فرتان قلي ده هو ستي هذا تاب تويس هذا مبرز هان كان يورو تون إله ويس هذا كوبرياس ويا حلقة الدبري هي الدبري الآدمي بين آدم كدبري جاي دبر كوري تريس كان يورو تريس إن الله تابه أنت أنا لك تابع ذه بدين كنونا مايا ببطن الراحة لأن هذا بعد نجى لك تابع إريتون نام أدم هو إريتون هذا جيدا لك تابع تويسي مكوبرس لأن هذا لفظ لأن هذا هوست بعد نك أو بدون الأسابيع فرنيا بعد نجى هوست ولي بمركي وصل النسار ولا إسبو بذا ولا ويسي ذو بعد التحام ولا يرن الإسكري فول نصل نيرن ولا يرن مجاد السين إسكري ولا بس إنسكراو هانا سوي سيدي بوري سولد يونو وانا ده ده سو اوغدا ما دي فرنيالي سار يوسان اغدان يولس كتوس يون مركي يولس كتوس يون ولا اسكو بداو هانا سوي سي بوري ولا يبي مركي سادة نيسكو قبط نستا بدان إريتون يو سونتون كور اي يو هان ويسي مكو بوري هان بابد جيدة غا كتابة الرابع كان أفراد مصو قبل الآدمي بن آدنك قبل جي تابش دي سوا ولي اختلاف الجنسي ما لن شرط يأوس حتى كذا تاب إذا بين آدم مهديا كذا تاب هو فضاس ويزاد كبرها سلي ألان كي هذا وهاي لم سج ما هاي مجل إبلاعنا لن شرط ياي هذين أجنبي شل إل راي ولا أسمع كبا كذا تاب هو فضاس وف هذا مرت محرم ذا هذا كينكو بدانه فرجي هو بدا تابت
ويزاد براس لي فرجتا بد محرم آن فرجتا بد يكين كبراس أو حلقة الدبري هي الدبري الآدمي بن آدم كدبري شيء إن ما أرتي لا تعبدوا ولذا ما يرانا بلا ما يوصل محرم ديس إيه يلا كان سيدي وسوي ويسقى قالت سلام عليه إيوه فرجي مكتابنا لكن ذكر كي استعمالي من ذي هبتي لك اسوي سادس ما ران هذا هذه هبرة جماعة لكن محرم جوال لان بركة دروك دي ديا إيمان درو أسيبتيا من ذي سنا هبتي ويسادي لان كاس قبي ما ران هذا ما تنا كان سفينة ونفيرنا أي شيء أقول ويسادي برتي ما لان كي ويسك قبي يا ما يبريه يا يا منو ويسن بو حد اشرك نا كميت ايت منو ويسن بريا سدلي همر نين ويسن داري الا المنيه ما هاي ابرا عادي اللي جيف محرم جي لكن ولا لس اهيرتس ها سكو فاد سو تو بن ادن كمركي سو قبل جي سو تابدا هان مدك تابدا ويسادس برو هان ما كتابن ذكر كلين استعمالي ويسادم كوبراس و الان بلامي هذا محرم كهو بدا ادي هذا تابت ويسادم كوبراسي ما ذكرك ادي تاب شيد لك ميدي مني دي هبتي ان ويسم برياس مرك ما لرا لم بلام ودي وان كمني دجي وان ويسادس ان برن ان شيغا لكاري نان محرم جي لكل مي و اما غود ان كدوبدي اوكل بلامي اجنبه هاتو غود ان كدوبدي من غيرها الين ما هنا gudan kutubadi saasan ka sheey ka duubadi saasan ka sheey minidi habati way saasan buras laakin gubiski waajib hadee minho mar habati saas ugaa way yahay lagbada ma doon rabka mariyana nawaqidul wudu'i way sigaad ka waxyaabaha buriyaaw arba'atu ashiyaa afar walhaad koojo way al awwalu kan hore al kharij ki habahay min ahadis sabilaini لماذا جيت كوشو هجي هكبا هي ويس بريوا لماذا جيت هذا لكن شيء غاي من قبولين هكبا هي قبولكي قبولك معناها ميلكي بلانت بقبول لا إله إره ميلو فرجيك من قبولين قبولك هجي هكبا هي أو دبوري لماذا جيت لكن شيء غاي قبولك أما دبضة ريح هو ويس بري نفتي أو غيره غير الريح ريح دي غير جهارك يو كاد دي ديجي ولا لماذا هو إلا المنية من هو اسم بريا شو ديسك جريا لكن ما يتراس للي فايد دي للي تيادة شيئا نيو هو بعد قد كدوب تو ساسد كدوب ويسي تو ويسي كلمة نغلاس فايد دي انتاسو الثاني كان لما دو ويسي هذا بريا زوال العقل لمركزو لو شيء واي بنوم هندرمي اينو كزولي او غيره غير النومي هندرمي غير جا اينو كزولي عقلقه إلا نوم قاعد لانك فدي هندر مديسي يويس انك بران كاسو ممكن مكان يي مقعده مكان فدي جي بريدس واي ميلو سك فدي دو ما تقول كو ميلو سك فدي ما مقعده مكان فدي جي ميلو سك فدي دو با من الارض دول كي جي ان مكان يي لكن لما شرط ان هلمان توي هي انو سيد ان عيلناين wali habawi wali kare na sun kon korga sun nagan atan eed ni hanu lang eed atan ganu sun han barga si wi sari sun bura su way at talisu kan siddad o wi sada buriyaw iltiqa'u basharate rajulin wa imra'atin megel ibilan lamidiyo gubul enok ilkitiya la tabadi yo tinga la tabadi ma eediya basharate ya la fade rajulin wa imra'atin hadana shardo megel ibilan shal hadan way yahay hadii lama qof magale ista badan lama qof bilaan ee wal ma ko dhibaato way saadi ma ko bura soo firji bilan taaban basharate rajulin wa imraatin magal ibilaan lama iyo gubil oo kulumaan wa wari bi kan da taaban e kan la taabada isku mid la way saadi bura sale adoo hadii isku dareerta soo gum bila may to adiga ka taabata adin way si gabtay ana way si gabtay ka taabati lamadin bi ka kale wa way saasi tan leew ما أنا كويتها بوي من الله هنا أسدون يلا إتابة شيخ سر والبن أرتوي
التقاء ولا كلمه ولا لفظ ورت كرجع ما كدارنا ها شيخه هوي شيء شيء شافعي الرومن الله ما أنا ما قلنا إن إيوه ده إيمي تقار ده ما رأنا أبرتوه بعد نقوله كندي بس أو شيخه نقوله ما قوي صرفي ده أو براه يته إن شام ساس الكتابة توي سادم بيرون لكن فول ناس دار هذا ما قد هو بيه ده إرايان ماذا هيب كله ولا سائل كي داهني ده كله قبل أنت كلمه كل اللي فده ورت أجنبي مكو أما هذا أو هذا يا بعدا يا مات قبل كن مصدر نها ويسال برتيل هو بعد شافي يتوعده والملموس كلام سين يلكني كان ده تعبدي كان لا تعبدي إسكو مدوي ويسال برتيل بشرة رجل وامرأة كلمانو كبيريني وين هذا نو يريسي تو هذا تعبد أما هبر توين نو غير هو بتعبد ويسمى برنا يريسي ولا يبافيريا أجنبيين أون أجنبي شل إيه محرم كاب تيار هذا كين كوبا دان واد وهو محرم كن ما يهبر هذا النك هاستي ساس حلال كين كنا قلت ما يهارنا أو إتالكي أرس ده نك ذي أجنبيين أون أجنبي إيه شل إيه واي ما يبهي محرم هذا هذا أبا هذا إن هذا هانس ويسمى كوبري أيام من غير حائل استعبدن حجاب لان هو بدا تون حائل كجرون ويسمى كوبرون لكن معنا جمعيد كين شاقي كرا انسار دي ساسك سلامة تاز نبي إلهي مكسونا نبي إلهي بلان تلمو باي عوضي إذا جاءك المؤمنات سورة المهايتي لا تتخذ معنا يبايعنك فبايعهن واستغفر لهن نبغ لبلغ على ربلان نبي بلان تقوية مبايع فضان بلان كي لقل نبغ لبلغ معي لكن بالقول قولك لبلغ معي ماي يو يو نو اسلامين بلنغا بلنغا مجرت تاس ان كداي تو شيخ ان نبا كرا انصار داين مجرت و ادريد اي انصار داس اي دليل سداس واي من غير حائل ان استعبدن واي الرابع كان افراد ان بعد فول ويسادن برو لي فداس من غير حائل انت ويسادن برو لي فدا ما نبا كديشي مفدا دوغا ساسن اقدي مر ويساد لي دورايت ما سنو نبا مدورايت الرابع كان افراد ويبوا مسو قبل الآدمي بنا آدم كقبل شيء الله تعبد وي انك هذا اللي بعده يريسو هذا ويسك بتريسو كجيدة جي قبتي ويسال برتي لي أو حلقة دبره دبر الآدمي بنا آدم كدبر جي وري تريسي الله تعبد ولو دبده تيرا تعبد هو فداس لكن ولي أو فرجك كقرء ذكرك ولي كقرء مين أنا ذا أما شونك أنك سانع ملي تنتهك بحاسو لنا هات شون كتابت أما رأيو هوس رأيو واتابت ويسمى كبرس ولاد بكمل الميل قبل كاس جيدهم أوليس أما بلا ما يتفرج جل ما تفرونيت ميلس كوبا بدايان أما ركت إيو دبلي وريج أنت حصله أما شون كون كرأي رأيو كا هذا ويسمى كتابت هو كده كورت رأيو كا ورير ملة جيدا أوليس لينس كتابت تويل حتى رأيو إيو أولاد بتيو هديت كوكجر مارنة هذيت كاسو تابدال مكو دي باكي لي يوب كهول تابد كورم لنك اللونغوين يوبا كرارا يوب انتي لنك روغي ويسي كو بريا انتابد لكن يوب له قوي انتي آلا ويسي مكو بريا وكذلك بلانتن ميران بادرق شيغو لراجر بادرق كساسي كنترق كمو نرانو يريب كو هتنير مانا جيدا كورجي كيال او مدية لغو دو لغو يو انتي اللونغوين يه كيال هو هذا تابد ويسي هذا بغاس لكن كنتر له قوي انتي على هذا تابت ويسمى كوبريا ويا هاي علقة دبره دبر الآدمي لا تابد بنا آدم كدبر جاي دبر كا وريك تديسي ويا فرجيك بلانتن يان انتي اسقو بداس لايو دابدن يان انتي اسقو بداس لايو هانا سي هان هانا سي تابشو يالو فرجيك فيدن بنا ميت فرونجا جوادن تابدن هوس لي فرتا هوس لي لكا يكتابت فرتي ويسادي مبراس فرونجو اسقو بد كولي ولا ويس اسقو بد كاس لايو دابد نيان اسقوبت كلي ولا ويسيد بري ببطن الراحتين ان لك تابدو غلنت بناد راحه هاو بناد نو برانا بادن يرتي مي بادن انت لك تاب او بدون الاسابع فرنا يون هام بادن انت لك تاب يرتي مي ما كما غيب غيب ايان مساله وجرت لك شرح هاي سد بوبسيانا صفد مه بياسه تضباتن يو لما حبيب تضبعت إلما والحاصل أرغايته لما مسألية هدي ميلون هكمرنا
مسألته ما هي تي بلان لا تعبضها مسألته إنه ما هي تي مس فرجل آدمي من آدم كقولي لا تعبضها أما دبديس لا تعبض مس إيو لمس يلا شلرة مسائل كشل تبع عمر مسائل لا سيد أو كل ديريان ما يكلي فيه رشرة والحاصله أن المس تعبش إذا يفارق اللمسة لمسة بلا ميت أجنبي إيه مس جان شل تبع إس فاروين ما يكفاروا في ثماني صور سيد صور مرغايتو إعداها أن النقل في المس خاص بصاحب الكف فقط يعني مس مس قبل الآدمي مثلا أذو ويسقبت صاحب كأو ويسقب وصون يجي ذي قبتي أذي قبتي لما هذا سينك بري ما هي هذا ليك بري ما البلامي أجنبي كان لهم بيجي لأبو صاحب كأبوه بلامي يعني ساس أو كلي ويسقبت يا بلامي كلي أنا قبل جتابتي لانك والتاب دي ليك بري مسك واد خلاف سن لكن لم سك خلاف سن هذا ما يكاري بلامي أجنبي هو كتابت أما هذا تابت لما هذا سينك بري لكن مسك ما ها لانك التاب دي ليك بري ساس أجاو ثانيتها أنه لا يشترط في المس اختلاف النوع ذكورة وإناثة مس هو قبل كل بناء دين كله تعبدوا ما الشرط أو إن اللي سخ مقولي بناء سخ خلافهم لانكم مقولي لانكم مقولي بيزال براسين أو بطن الكفي هذا كتابة توان لكن لم سك جبرتا آدي هو بعد تعبة ويسام كبري لايتي مية لكن قبل كم تعبنا ها ويزال برتيل تانا كشال تبايا سادستها أن مس الفرج المباني فرج لجوي بنان كون يالا يانغولو بلامي ويسك أبتة بحال لانكو لي له جوي انتي على أرض ده هو ولاو ما هي هو ولانكو جسية هدل جويو أرو سد أرجع كم تها قادة ويسألة برتيا لنا ما ينجي جد لي له جوي أن مس الفرج المباني ينقضوا فرج الله جوي له بايني ويسألة برية وأن لمس العضو المباني من المرأة لا ينقضوا لكن حبن أو بلامي له جوي أريد سفير إعلان هنسارة دررتو مدفع كده جوجوتي قال أنت شريد يا إعلان يا أنت يال أرو أريتم أريد سأه أيدين ويسك أب أريد قال أنتم سأ إعلان لهم بري ماش قال أنت حق أبوتي ويسك هذا مبرس أرتا أبادي أما كيال لما ويسك هذا مكبرس لكن فرجع الله جوي لما كتاب هذا ويسك هذا مبرس كشال تبايا خامسة توا اختصاص المس بالفرج مس ما يخاص كي يفرج كي خاص كي ومسألة هذين إنك دم بويتي أو سفينة أن يشاغى في ريال ما يكاري الرابع مس قبل الآدمي أو حلقة الدبرية من آدم كقبل جي أما الدبرية اللي تعبد مس جي ملك أجيوس لكن لم سوى خلافه أريتم إرتي هو هذا يلا كارم فون آدم قال أنت كارم إرتي هذا تعبد تويس هذا بريس له لكن مس جي فرجي خاص كي ثامنتها لا يشترط الكبار وين مال شرط يوكي في المس تعبشر لكن دون اللمس وتهدان كرا يريس ونو يريس كا أمولك جرا يا هذا هذا ويس أجيتي يريس وكا جيدا جيس هم قبتي ويس هذا بروس اللي ما حرم كاو حتى يريس حتى مغيرو ولا زوم في رملة مس هو بي بن آدم أمولك جيدا لفظا إني هذا تاب لكن لمس غير خلافه بلامي الجنبي هو بعد تاب داس هبر كبير إهات أدين اللي كبير إهات اللي مدرسة ويسا هذا براس ونو يريد سيتو هذا ثابت آدي هذا ثابت ويسا مكو براس لكن مسغن أو قبل كماها ونو يريد سيكو جيدا جيسا هذا ثابت ويسا هذا براس تاسنا كشال تبايا فصل من انتقل ولوءه حرم عليه أربعة أشياء والله أعلم.